مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. سڄي دنيا ڏٺو منظر ڪراچي شهر جي اندر. سڄي دنيا ڏٺو منظر ڪراچي شهر جي اندر. بلاشڪ ڀر وسو ڪامل رکي رحمان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. شهادت باب جي تي ۽ بڻيو زخمي مگر مرڪي. شهادت باب جي تي ۽ بڻيو زخمي مگر مرڪي. شريعت ملڪ جي قانون سان قرآن تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. چيو حق ظالمن کي هن هميشه قوم جي خاطر. چيو حق ظالمن کي هن هميشه قوم جي خاطر. اٿي اڌ رات جو سنڌ جي اچي نقصان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. خدا جي آسري کان ٻيو نه ڪو ان جو سهارو آ. خدا جي آسري کان ٻيو نه ڪو ان جو سهارو آ. جهڪيو ڪنهن جي نه آڏو آ، پڪو ايمان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. جمعيت جي جوانن کي جهليو جنهن خان جي افسر. جمعيت جي جوانن کي جهليو جنهن خان جي افسر. اکيون ڳاڙهيون ڪري ڪاوڙ انهيء بيمان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو. چوي ذوالفقار ٿو سرڪي ڪئي ان ڳالهه آ جيڪا. چوي ذوالفقار ٿو سرڪي ڪئي ان ڳالهه آ جيڪا ڦريو ان تان ڪڏهن ناهي سندي فرمان تي بيٺو رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو مٺو راشد ادا پنهنجي ڪيل اعلان تي بيٺو رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو رهي ايوان کان ٻاهر ڄمي ميدان تي بيٺو.